السلام عليكم. حبيبي خويا. هاد الامتيال هذا في خاطرك انت، راك شايف. سيلونسيو. السلام عليكم خاوتي. خويا مهدي مرحبا. والله غير سامبل يا خو، امتيال سامبل. بصح الجبده تاعو فريمون عجبني الجبده تاعو عجبتني بزاف. سورتو الريكلاج اللي درت عليه اللايف الخطره اللي فاتت، لو فيرتكس تاع هير درت له جبده سيلونسيوز أه على غوستوي. زعما راني مريقليه مزير بزاف، مي لو بلاطو تاعو فيه تروا تيب. فيه وحده فيها ان ترو، فيها وحده فيها دو تخوا ترو، فيها وحده جايه شويه ديال. درتو في الكوتي تاع تخوا ترو. وشنو درت في الاير فلو لا بارتي اللي جايه مزيره بزاف. فريمون سي ان بليزير شغل فريمون. لو تيب تاع الجبده كيما نحب انا. نحيت الليكيد اللي درتو فيه لا دانيير فوا، كان فيه ليكيد ندوزي اون نيكوتين، نحيتو عاود ديلويتو. درتو جو كوا كو دركا هذا سور ام تي ال راهو نورمالمون يكون ا 6 نورمالمون. مي هذاك الكوستو برك. خويا مهدي دركا راني داير 6 في هذا، باسكو سور ام تي ال الام تي ال والاخرين نطلع ونحبط في لي دوز كيما. سورتو ام تي ال جو لوتيليز با ترو دي فوا هكذا شغل العشيه كامل، ولا جو لوتيليز في الليل ولا. ابار سا ما نخدمش ام تي ال، نخدم غير ديال و ا 2 ميليغرام. هذا تاع هذا سي لو سايبر تاع لا دانيير فوا. لو بيركس تاعو تكسر لي البابل، بقى لي غير البيركس دروا. نو جوستومون هذيك تاع الصباح باش نولف روحي، نو جيم با في الليل وغي هكذا. هاد لو ريزرفوار واقيلا عنده 3 ايام من اللي عمرته. هاد لو ريزرفوار عندي 3 ايام من اللي عمرته. راهو باسكو هو كي يتعمر حتى لهاد لابارتي الفوقانيه هكذا. راه عندي 3 ايام من اللي عمرته، ما نستعملهاش بزاف. واش رايك في لا دراك اس 60 واط؟ كانت عندي لا دراك اكس، مي جو بريفير لا دراك اس. على جال الاوتو درو وعلى جال الشيبسات سي المام. دونك امتيال بيان نيكوتين الماتان ابخي اون جورني. والله نقول لك حاجه خويا العزيز خالد، لو ام تي ال نيكوتيني لو كان ما يكونش بيرسونيلمون c'est-à-dire tellement شغل j'utilise une faible dose تاع نيكوتين ولا. c'est-à-dire le matin لو كان utiliser 6 ولا 9 جي اسيي ما يدير لي والو. صباح لو كان ما نصبحش على 20 ما يعطينيش لي في. دونك وشنو شغل فيو كو ما ولا يدير لي والو في راسي هكذا دون ما تيت. فيزيكمون بوتيتر يدير، مي مورالمون شغل اقتنعت انه ما يدير لي والو. دونك والفت ديريكتومون على الديال ديريكتومون. دونك لو كان ما نكونش 20 ما طلعش المخي، ما نحسش بلا دوز هكذا شغل طلع المخي. بون اليوم ان بتي لايف صغير على خاوتنا اللي دومونداو لي على
le Frezia MTL, la dernière fois qui donne la comparaison. On a un petit montage fait. Non, DL, mais 20 mg. Non, un MTL. Non, quand même. DL, je dépasse pas des. Sur un fruité, je dépasse pas des 6. Sur un gourmand, je dépasse jamais les 3. هذا من قبل مي دوكا ميم لي فرويتي تاوعي نخدم بهم 2 ملغ 2 ملغ باسكو كي نخدم اون دوز تاع 100 ملغ 100 مليلتر ندير ان بوستر دونك 2 ملغ نو كاميم 20 ملغ لهبال دونك كيما قلنا لو فريزيا نديرو ان بتي مونتاج اون دي ال وعندي اون بتيت بوكس بون سي اون بوكس اللي ماشي معروفه بزاف جات هكذا طاحت في يدي دونك قلت نبريزونتيها لخاوتي هكذا قلت كاش ما بدات واحد يتلاقى بها دونك او موين يكون عنده اون ايدي عليها اسمها لا تاغرز من عندي اون ميزون كي سابيل سمونات جوستومون انا كيفاش نخلط انا ما نخدمش فان ديريكتومون خويا اللي قال لي مهدي قلت لي بوستر واش ندير نحكم ان بوستر ديريكتومون نقص منه باغ اكزومبل 1 مليلتر ولا 2 مليلتر ونزيد هذيك لي 2 مليلتر ونارهم هذا ما كان دونك ماشي 20 مي بريسك هذا واش ندير ديريكتومون باش نخدم لي بوستر باش نخدم تاع الفان سلام خويا عماد دونك كيما قلت لكم نديرو اون بريزونطاسيون على هاد لا بوكس لا تاغرز سي اون بوكس simple mais خفيفة question matériaux c'est pas de l'aluminium ou là c'est pas un alliage ou là mais c'est du plastique mais وشنو خفيفة parmi les box اللي كسبتهم جايين في الميزان خفاف بزاف bon خفيف ça veut pas dire que ماشي solide mais une box c'est une box c'est-à-dire faut تستحفظ ماشي كل دقيقة ترميها ولا même les box اللي certifié IP et tout ça لو كان طيح لك ولا ça se peut انها تكون فيها ديرلك مشاكل من بعد الا طاحت بون دوكا نقلب لا كاميرا باش نديرو لا بريزونطاسيون j'espère que l'image راهي تبان مليح هكذا الوغ نبداو بلا بوكس ومن بعد نروحو لا بوكس c'est une Taggers de chez Smonat la boîte تاعها certificat quartz standard اللي جو تاع لي بوكس les avertissements تاع لي باتري en cas où كيفاش لا باتري تكون لازم تكون بروتيجي tout le certificat اللي خارج من عند لا ميزون le livret تاعها le câble USB micro USB et la box un petit unboxing برك حاجه خفيفه لا بوكس هذه الحاجه اللي مليحه فيها حاجه مليحه سي لو ديزاين ميزان ما توزنش والو سي اون كومبار باغ اكزومبل بارابور ا اون دراغ شفتوا لا دراغ اللي كسب اللي كسب لا دراغ سي اون بوكس بلوز او موان خفيفه هذه encore plus légère هاد l'impression كانت عندي une VX200 je me rappelle la VX200 elle était en plastique تاع Ogvape en plastique vraiment très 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 légère c'est une box اللي فيها des motifs fibre de carbone un bouton fire ou les boutons haut et bas جايين على le côté
un pin 510. D'ailleurs, il supportait des diamètres jusqu'à 25. Mais même le diamètre il dépassait les 25, il بقى toujours داخل في هذا c'est-à-dire ما يخرجش بزاف على la box. Bon, on parle pas du 28 ou du 30, mais la majorité des atomiseurs اللي يستعملوهم خاوتنا c'est des 25, 24, 22, 24 et demi, à la limite des 26. Donc هذه هي لا بوكس. دونك نشعلوها هكذا، نديرو لها 2 اكيوميلاتور. هنا عندي دي ال جي HG2. Un côté fait l'écran ou les boutons. Ou le côté t'as les accus. Plus le moins. Comme je la dernière fois, j'ai remarqué que la majorité des box, c'est que le côté t'as la carte mère, où il y a le bouton fire, le côté t'as la carte mère, d'ailleurs, où il confère le côté positif. Là, je l'ai remarqué, je ne sais pas ce que Qaïda ou là. Mais la majorité des box, ils l'acceptent. Troisièmement, c'est bon. C'est une box, les FIHA, alors, wattage variable. Bon, donc il n'y a aucun atomiseur. 1, 2, 3. Les modes, FIHA des modes. FIHA wattage variable. Nickel, titanium, SS ou TCR. Ou DVW, c'est pour la courbe. C'est-à-dire faire un mode contrôle température ou faire un mode wattage variable. Très simple comme box. Ou chnou, خفيفة. Vraiment légère. Bon, question ergonomie, ماشي كيما une drague في la main, la tenue تاعها. La tenue elle est beaucoup plus meilleure. Ou la même une swell. La swell la swell l'ergonomie تاعها. La tenue تاعها ماشي كيما هذه خشينة شوية في اليد. On dirait la tenue تاعها on dirait رانا شادين une box à ماشي تاع 18650 mais تاع 21700. هاد لا بارتي تاع البلاطو تاعها ولا كارت مال تاعها جايه من هذا الكوتي. l'inconvénient de la box, c'est que l'écran bon, c'est un écran LCD, la calculatrice, ماشي LED ولا واش كيما un écran OLED كيما تاع la Drag ولا كيما تاع la Aegis ولا. Donc c'est-à-dire كي تكون كاينه بزاف لا لوميير بزاف لا لوميير في برا ولا كي تكون تزيد في الواطاج تاعك ولا ما تقدرش تشوف مليح ليكرون. c'est-à-dire لازم دير كيما هكذا ولا لازم تغطي شويه ليكرون تاعك باش تقدر تشوفه. هذا سي لانكونفينيون اللي روماركيتو. بون فيها لو لوك سيستيم تاعها الاب والبلس يتفيرويا. non pardon, le plus et le moins, plus et le moins, plus et le moins يتفيرويا. دونك ما يمشوش البلس والموان بصح تبقى تفايري. مادام قال لي تشيك اتوميزر دونك راهي تفايري. دونك انا نديفيروياها. هادي concernant la box. نروحو le Frezia. Alors le Frezia c'est un atomiseur MTL DL
يخدم les deux. C'est un atomiseur de 24 mm de diamètre. C'est un atomiseur 24. C'est un atomiseur qui fait un airflow. Donnons la présentation la dernière fois. Bubble glass fait le Pyrex تاعو bubble 3,5 ou le Pyrex droit 2 ml. Donc واش نديرولو un petit montage avec un coil DL. L'avantage كما قلت لكم la dernière fois c'est que l'airflow تاعو كي يكون en DL كاع هاد لا بارتي هي الايرفلو، كي يكون en MTL غير هاد لو بتي ترو هو اللي يكون الايرفلو تاعو. دونك نديرو لو مونتاج تاعو. sur هاد لا بوكس. Ça c'est du 24. مازال عندي un peu d'espace هنايا parce qu'elle supporte jusqu'à 25. اليوم كون كويل نستعمل du Cantal, des coils simples. Un twisted. Les outils تاعو عندي في la boîte, mais j'utilise mes outils هنا. les outils تاعو انا نستعمل les outils تاعي directement. هنا عندي des pas de vis plat ولا inclusif. نفتح les pas de vis تاعي. Je préfère نحي له un tour parce que normalement نقص له un tour ولا نزيد له un tour.
tournevis des fois. Je vous la pince. بوزيسيوني الكويل تاعي. نحب نطلع شويه الكويل تاعي باش ما يكونش حابط بزاف. هكذا الكويل تاعي لي اون بلاص. نزيد نزيرو اون فوا بور توت. عطاني اون فالور. بون هادي ماهيش من لو جاف دو بوكس اللي ما مديرين موديفيكاسيون ولا يقراها لك تمتم. دونك توجور كاين دي بوكس اللي راك تخدم في الكويل تاعك هو يعاود يقراه اشاك فوا. دونك 0.33 ندير فالور 0.33 هما مديكلارين بلوس. هكذا نربطيو الكويل تاعنا. كي راني نفروطي فيه مانيش نابوي باسكو سا سي دو ميتال. لو كان نحب نستعمل الرخام هذا مخدوم بالرخام ولا بالوسمو بالسيراميك ولا نابويي en même temps que راني مابويي en même temps parce que il va pas me créer des courts-circuits ولا. كي ندير par exemple بالتورنوفيس ولا بالكويلر ولا ما نكونش نابويي باش ما نديرش دي كور-سيركوي ولا في الكويل تاعي ولا. هكذا عندي une belle flamme, une belle résistance اللي تشعل من الميليو vers l'extérieur. toujours la résistance تشعل من الميليو l'extérieur. donc هكذا نديرو لو كوطوناج تاعنا والليكيد. هكذا كوطوناج كوطون
نقسمو زيادة. انا على بالي بلي عندي بوكو دو كوطون، دوك مازال ما نفضل شويه ومن بعد نقطعو على حساب وين يجي في لي زرفلو في الجوج فلو. هنايا دوكا هنا الكوطون تاعي، هاو الباساج تاع لو جو يجي هاوليك يجي هنايا، دونك نجيبو باش يحبس هنايا. نقطع لو كوطون تاعي، واش ندير؟ نقطع خاصك عند الديامتر. واش ندير؟ نقطع عند الديامتر. دائما انا نستعمل اني نقطع ان كوتي، نشوف هنا عندي شويه زياده، دونك نحبط لو كوطون تاعي ومن بعد نجبدو. واش ندير؟ نجي هنايا ندير لو كوطون تاعي يجوز في الباساج هكذا، نجوز لو كوطون تاعي والله خويا العزيز، خويا محمد مكتر القطن ولا داير شويه. دوكا هي قضيه كيما نقولوا سي با اون سيونس اكزاكت. وي راني داير بزاف قطن على بالي بها، مي ماهيش سيونس اكزاكت. ماشي الشغل الكوطوناج هذا ماهوش علم، كل واحد على حساب واش يخرج عليه. دوك انا باغ اكزومبل راني درت بزاف القطن، هادي سي اون بون رومارك يعطيك الصحه. دوك انا راني داير باغ اكزومبل بزاف القطن ومن بعد لو ليكيد ما اسبيريليش بزاف لو ليكيد. انا ديجا عندي ان ليكيد اللي راح نستعمل ان ليكيد دو 50 مش راح نستعمل ان ليكيد 30 دونك واش ندير بزاف القطن باش من بعد باش يقعد اسبيري برك. سورتو كو سي ان اتوميزور اللي دوك كي ندير المونتاج انا راني موالف بهذا الاتوميزور ماشي اول مره، فيه واحد العفسه. اذا كان باغ اكزومبل لو كان تستعملوا واحد على دي ليكيد 3070 باغ اكزومبل، ما ننصحوش يستعمل هذا البيركس، ماذا به يستعمل هذا البيركس. علاش؟ باسكو لو باساج تاع لو جو، باساج تاع الليكيد كي يجوز ديفيسيلمون باش هادوك النباب اللي نشوفوهم حنا الفقاعات هادوك لي بول باش يطلعوا ديفيسيلمون. دونك انا واش ندير له هاد العفايس هادو شغل بالتجربه، شغل النهار الاول باغ اكزومبل درت قطن نورمال ومن بعد نروماركي باللي دوك نديرو لو بتي تيست هذا، نروماركي باللي الليكيد باش يطلع ديفيسيلمون. اليوم ندير ان بتي تيست على الليكيد اللي وجدته عندي مده جو لي جامي ايسيي. هذا راهو اون بريباراسيون، وجدته عندي 20 جور بريسك، نورمالمون عندي 20 جور ملي وجدتو هاد لو ليكيد. دونك نشوف لو ريزولطا اسكو نزيد نخليه، ما على بالي ماشي كيما يكون عنده ان موا ولا دو موا، مي بور لو تيستي. هذا سي ليمون باي
تاع les excentriques, c'est tarte au citron. Donc pour le tester, attends. Bon, vu que انا راني راح نستعملو اون دي ال، دونك واش ندير؟ نحي لو دريب تيب هذا صغير، هذا ستان دريب تيب ام تي ال، ندير لو دريب تيب دي ال، وندير له لو بيركس بابل. دونك نحط لو بيركس هذا هنا، نحط هذا هنا، ندير له لو بيركس بابل 3,5 كونتونونس، باسكو ديجا كي تكون سور ان بيركس sur un atomiseur اللي فيه اللي يكون اون دي ال، يعني لا كونسوماسيون ماشي كيما تاع ان ام تي ال. دونك هاوليك هنايا نشبعوه شويه باش من بعد نزيدو في الواطاج تاعنا هكذا. Normalement ça commence à sentir bon, mais le goût مازال ما على بالناش، باسكو هاك تشوفوا كيما تشوفوا لا رياكتيفيتي تاع لا بوكس. هذا ستان تويستد، هكذا. دونك كيما هكذا عاود نضرب طلة خفيفة على الكونطون تاعي، دوكا كي راهو امبيبي هاد لابارتي مليحة، هاد لابارتي تاني هكذا نزيد نخليلو شوية الهوا يجوز، فا ماشي الهوا مي ان بتي باساج باش من بعد لو ليكيد يطلع بيان. شوفوا لو ليكيد سي دو 50-50، دونك ماشي ليكيد جاري ولا. دونك نغلق لو بيركس تاعي، نغلق لو باساج، هكذا. هاوليك نفتح الطبكة تاعي، هي اير فلو فول اوبن، نفتح كامل، نعمر لو ليكيد تاعي ومن بعد نبداو التست. هكذا نديرو التست، نقلبو لا كاميرا ونتيستيو انا وخوتي. هكذا